سلام كبرات تختلتلتي إيري لاف كما تسنحكم بخل نقرب لكم زلنا مدبات حقوساتن عقبات نكتلو أننا تمننا نحجي دما أب أمريكا مزارب معكنات كوينو زلو قداي مالت قبل علي تيفان حدش تمسريتو زلو حدش كسي زدسس مدبنا حزنا لكم متينا زلنا كسافة أمي بسمونا كتكاتتولنا أن عدمكو نابت مدب يسقركم انترتينمنت تيفاني صحيح حدش بشحن شعاتن 279 أب لوس أنجلس كاليفورنيا حبرات منقصات أمريكا زتولد إيرتراويت أمريكاويت كوميديان تواسايت صحافتنيا بحلفي بتن أب قرب عمتات سرحتن جيرل ستريبن نايت سكولن زرستن فيلمتات دما أبز وانزي لعل هبنت أطريات ركب تيفاني ننوح عمتاتيا ترى تحقاقازيت كاندي تواسايت مالت سابورتين رول حزا أمرئيتات تلفزيونن فيلمتاتن تواسعا ناي حجي عاوتا دما بقللو زمتا يكونن اتي كاندي تيفاني كم كوميديان لعل زنا كتطرز درخا عده تيفاني حدغا ماكينا سلازغاطما رئسا تهرمت بزي دما ناي مزرابن كالئن كدتا اطفت تيفاني اتي اب اديا زغاطما حدغان دحريو زسعابه كونتاتن ناب كوميدي كتاتو كم زدفافايا تحبر مغناتو تيفاني نديا كتسحقا انتخيلا بديا كترمز نبره عدل يغودل سلاز نبره كتزناغعا كتصير جمرت كلتا غزيه تمرعا زفتحتو ويليام ستيوارت زتباهله سبعا نبرون يهرما خمز نبرن بسنكو دما طنسي كم زخدان ابتا زلاست بلاك يونيكورن زرستا مصحفا تزنتو بسانكي أب قصة زلا بروت أب بيت مرتا تتصرف كم زنبرتون تذكر توهو بقى كوميدي مخانو فليتا زنبرت تيفاني أب لوس أنجلس ناي ستاند أب كوميدي مراغوصون مركاب حيال قالسيا أحلفا كساب غزا زي بلا كوينا تريفا بمبارا دما أب مكينا اتحدرولو وان نيرويو أب استفلالي سراح جميرا كم زغرفتون حلف حليفة دايركتر نايتيو فيديوتاتون كوينا 5 عياتيا تقلص ازي كله زحلفت تيفانا حدش كاب يوتيوب زرخبوتو فيديوتاتن مصحفاتن هيوتا كم زغيريا تقلص نفسها خيالخا كالوت كتالي كم زي تغل كابزي فيديوتاتن مصحفاتن تماهيراتو بز دما كالتان معباي قطرن ليتن بزي عرفتي كتصعر جمرت صعرا كم تغوينا ايترفن أب كلتاشان 17 بمنقدي جيرل ستريب زرقسها فيلم وطيوتو ترايه تيفاني دحرزا عودتي فيلما أبتي لعل تقبالنت زلو ساتوري نايت لايف زتباهله مرئيت ستاند اب كوميدي كتقرب عدما كقربلا غزي وسدن بزي دما أبتي لعلي 4 عمت عدما زلو مرئيت ناي مجمرتا صلام أقرابيت كتكون بقعت تياتر نتناي تمرتي نطفتا كم زبلصو اتغلص تيفاني ابيت تمرتا ابزكاد زنبره وددر ناي تواسو تساتف نيرايا كم ريتشارد بريور دين كوكن تشارلز فليشرن زامسلو كوميديانات نتي بتخكل كتر معلو زخالت مويان محز كم زحجزوا تعبر تيفاني اب سكرين مسلاك الرئ قدمي مجمارو ابز تفلالي تقالات تسرح خمز نبرت تغلص تيفاني ناب عود كوميدي فلما بتي نايمن أسحقه نايوازا وددر بيل بيلاميا تقلقلا كاو قصيلا أبكم تشيلسي ليتلي زاسو ريفن My name is Earl It's always sunny in Philadelphia The Underground Nick Cannon's Short Circuits Jess Jordan In the Motherhood Deaf Comedy Jam Reality Bites Back New Girl Meet the Spartans كم أون Junkie Promoters كتواسا كالت Husbands of Hollywood أبتبل نايكل تشان 16 فيلم كاندي قصة وهر زحزت إذا تعرنيا تواسايت If Loving You Is Wrong أبتبل تغطاتال فيلمون نزتوسن أوان قد نيروايو كاب قزين أب قزي عقما النعبيت كتمت زخالت تيفاني أب كل تشان 16 كيانو أبتبل كوميدياويت فيلم دحر موسعة أب كل تشان 17 مستن أبزو مويازي ننوح أوان زعايان صبغ سمن زنان زلوان تواساتي كوين لاتيفان جادا بينكات سميزن ريجينا هالن جيرل ستريب أبزر استافيلم بمعياي بحيالو وغانات لعل عدناقوت كتركب كالت تيفاني أب كلتشان 18 دما مستي أزيو لعل تقبالنت زلو كوميديان كيفن هارت
ናይት ስኩል ኣብ ዘርእስታ ፊልም እውን ከም ዝተዋስአት እዩ ዝፍለጥ። ዝተፈላለዩ ሽልማት ሆሊውድ ዝዓተረት ቲፋኒ ኣብ ልዕሊ 25 ናይ ቴሌቪዥን ሓጸርቲ ፊልምታትን ኣብ ዓበይቲ ተኸታተልቲ ፊልምታትን ድሕሪ ምውሳኣ ስነ ጥበባዊ ብቕዓታ ዝምስክር ፕራይም ታይም ኤሚ ኣዋርድስ፣ በት ኣዋርድስ፣ ብላክ ሪል ኣዋርድስ ዝብል 3 ሽልማት ክትዓትር እንከላ ኣብ ተመሳሳሊ ዓመት ገርስትሪፕ ኣብ እትብል ስርሓ ከም ዝበለጸት ተዋሳኢትን ዝበለጸት ተሓጋጋዚ ተዋሳኢትን ዝብል ድርብ ሽልማት ዓቲራያ። ስነ ጥበበኛ ቲፋኒ ሓድሽ ነዚ ዝተዋህባ ናይ ሽልማት ጽምብል ናይ ሜድያ ኣጋጣሚ ብመሰረት ለበዋ ነፍሲሄር ወላዲኣ ኤርትራዊ ሓበና ንምግላጽ ባህላዊ ጥልፍን ብሕብሪ ባንዴራ ኤርትራ ዘጌጸ ቬሎን ብምኽዳን ንሃገራ ኤርትራ ምስ ሚልዮናት ተኸታተልቲ ከም ዘላለየት ኣይርስዕን። ቲፋኒ ካብቶም ህቡባት ተዋሳእቲ ሆሊውድ ናይ መበቆል ሃገሮም ዜግነት ዝሓዙ ሓንቲ ኮይና ኣብ ኤርትራ ኣብ ዝመጸትሉ እዋን ንኩሎም ቤተሰባ ሓደ ብሓደ ብምርካብ ብሓደ ወገን ምስሊ ኣቦኣ ዘኪራ እናተሓበነት በቲ ካልኣይ ወገን ከዓ ናብ መበቆል ሃገራ ተመሊሳ ምስ ሰባን ደቂ ዓዳን ብምርኻባ ዘይርሳዕ ጽቡቕ ምዝንጋዕ ከም ዘሕለፈት እያ ትዛረብ። ሰላምን ጥዑም ንፋስ ኣስመራን ዘጸልላ ቲፋኒ ኣብ ፈለማ ዝመጸትሉ ብዘይ ዕረፍቲ ኣስመራ ምልእቲ ክትኰላ ከም ዝወዓለት እያ ትገልጽ። ኣቦኣ ኣቶ ሓድሽ ካብ ህፃንነታ ኣትሒዙ ብዛዕባ ኤርትራን ኣስመራን እናዕለለ ከም ዘዕብያ ትገልጽ ቲፋኒ ናብ ሃገራ ክትመጽሕ ካብ ቀደም ተሓልሞ ዝነበረ ባህጊዩ። ቲፋኒ ኣብቲ ዘሕለፈቶ ናይ ዝኽትምና ግዜ ብዙሕ መስገደላት ኣሕሊፋ ብሳላ ዘካየዶቶ ዘይሕለል ጻዕሪ ግን ካብ ግዳም ሓደር ናብ ሚልዮነር ክትከውን በቂዓያ። መድረኽ ኮሜዲ ድማ ካብ ህፃንነታ ትበህጎ ሞያ ብምንባሩ ናብዚ ዘላቶ ደረጃ ብተስፋን ሓቦን በፂሓ ትርከብ። ንኹሉ ሰብ ከተስሐቕን ከተሕጉስን ዓብይ ባህጋ ዝኾነ ቲፋኒ ብውሕዱ ን4 ሰባት ከተስሐቕ ብምፍታን እያ ሕጂ ናብ ኣማኢት ኣሽሓት ኣዛይዳቶም ዘላ። ኮሜዲ ርእሰ ተኣማንነት ፈጢሩ ምስ ሰባትን ዓለምን ከም ዘፋለጠ ኣብ ብዙሕ ቃለ ምሕተት ዝገለጸ ቲፋኒ ናብ ዝለዓለ ጥርዞ ከተብጽሖ ወትሩ ኣብ ጻዕርያ ትርከብ ዘላ። ፍርሒ ቀንዲ ጸላኢ ወዲ ሰብ ምዃኑ ስለ ትግንዘብ ድማ በቲ ዝወደቐቶ ከይተሰነፈት ደጋጊማ ብምጽዓር ናብ ዓወትን ብርሃንን ኣምሪሓ ትርከብ። ብሳላ ዘይሕለል ጻዕራ ድማ ምስ በዓል ውርያት ኮሜድያናት ዓለምና ኩዊን ላቲፋ፣ ኬቨን ሃርት፣ ስድራ ቤት ዊል ስሚዝን ጥቡቕ ዝምድና እዩ ዘለዋ። ኣብዚ ግዜ እዚ ግን ውሪቲ ናይ ሆሊውድ ተዋሳኢ ቲፋኒ ሓድሽ ምስ ካልኣያ ውሩይ ተዋሳኢ ኤሪስ ስፒርስ ብዓመፅ ኣብ ልዕሊ ቆልዑ ከም ዝተኸሱ ይቃላሕ ኣሎ። እዚ ብመንገዲ ሓንቲ ሰበይቲ ዝካየድ ዘሎ ክሲ ኣብ ሎስ አንጀለስ ዝርከብ ቤት ፍርዲ ወረቐት ክሲ ብምርካብ እቶም ክልተ ህቡባት ስነ ጥበበኛታት ኣብ ሕጊ ቀሪቦም ዘድሊ መርመራ ክካየደሎም ዝእዝዝ ምዃኑ እዩ ዝግለጽ ዘሎ። እዚ ብመንገዲ ሓንቲ ሰበይቲ ዝቐረበ ክሲ ኣብታ ስኬች እትብል ኮሜድያዊት ፊልም እናሰርሑ እንከለዉ ኣብ ልዕሊ እዛ ከሳሲትን ሓዋን ዓመፅ ከም ዝተፈጸመ እያ ትኸስስ ዘላ። እታ ሰበይቲ ነዚ ጉዳይ ምስ ሓዋ ኣብ 2020 ኣብ ላስ ቬጋስ ኣልዒላቶ ከም ዝነበረትን እንተኾነ ፖሊስ ላስ ቬጋስ ናብ LAPD ከም ዘሰጋገሮ እዩ ዝሕበር ዘሎ። ቲፋኒ ሓድሽ ነዚ ጉዳይ ኣመልኪታ እዚ ክሲ ሓሶት ምዃኑን ኣብ መጻኢ ሓቀነታ ከም ዘረጋገጽን ብምሕባር ኣብታ ኣዝያ መሳጢት ዘይምዃና ዝገለጸታ ኮሜዲ ብምስራሓ ከዓ ኣመና ከም ዝጠዓስያ ገሊጻ ዘላ። ኣብ ዝሓለፈ ዓመት ቲፋኒ ኣብ ኤርትራ ንመበል ሳልሳይ ግዜ ምብጻሕ ኣካይዳ ኣብ ዑደት ዘይበጽሓቶም ቦታታት ኤርትራን ጉዳይ ዝሓዘቶም ሰፋሕቲ መደባት ኣብ ምውጣን ከም ዝነበረት ኣይርሳዕን እዩ። ብድሕሪ ሰፋሕቲ መደባት ከዓ ናብ ኣሜሪካ ተመሊሳ ብ14 ጥሪ ሰዓት 4 ናይ ለይቲ መኪና እናዘወረት እንከላ ፈዚዛ ስለ ዝተረኽበት ፖሊስ ኣብ ትሕቲ ቀይዲ ብDUI ከም ዝኸሰስዋ ይዝከር። እምበኣር ከስ ዝኸበርኩም ተኸታተልቲ ኤሪ ላቭ ንሎሚ ዝበልና ትሕዝቶ እዚ ዝሰማዕኩሞ እዩ ነይሩ። በዚ ነቕርበልኩም ዘለና መደባት ዓጊብኩም ክትኮኑ ሙሉእ ተስፋና ኣብ ቀጻሊ ብኻልእን ሓድሽን ትሕዝቶ ክሳብ ንምለሰኩም በቶም ካልኦት መደባትና ተዘናግዑ። ክቡራት ተኸታተልትና ሱታፊኹም ኣብ መደባትና ዕዙዝ ስለ ዝኾነ ርእይቶ መዕረምታን ነቐፌታን ኣብ ምሃብ ኣይትሕመቑ። ከምኡውን ብወገና ክቐርብ ኣለዉ ትብሎ መደባት ጀባእ ክንብለኩም ወትሩ ቁርባት ኢና። ኩሉ እቲ ዝቕጽል መደባትና ኣብ ሰዓቱ መታን ክበጽሐኩም ከዓ ሳብስክራይብ ብምግባር ነታ ናይ ደወል ምልክት ምጽቃጥን ሼር ምባልን እጃምኩም እዩ እሞ ኣይትረስዑ እናበልና
ብምክታልኩም ኣዚናይና ነመስግን ኣብ ቀጻሊ ብኻልእ ዝተፈላልዩ ማህርን ኣዘናጋዕን ትሕዝቶታት ክሳብ ነራኸብ ሰላም ጥዕናን ራህዋን ንኹልና ሰሰናዩ